تعالی محمد و آل محمد یہ جگہ خالی کر دے مہربانی. پنجی سفر مستورات دی مجلس امام کوٹ حسینی تلہ گنگ مستورات دی مجلس پنجی سفر زہرائنی نماز تو بعد امام کوٹ حسینی تلہ گنگ ہو رہی ہے جس نے اندر ازرا سیال او مجلس پڑھسن جملہ مستورات اگے شرکت پیلا شامل ہے مجلس او سو جی. چھبی سفر بلمار انشاءاللہ ملک عظیم الشان مجلس پورے ملک نے نامور زاکرین رما بلمار پڑھسن مومنین کے شرکت اپیل ہے شامل مجلس سو الرحمن الرحیم اللهم کن لے ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائیہ فی حاضر الساعت وفی کل ساعة من ساعات لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقہ طوعا و تو مت آہو فی ہا طویلا یا مدبر العمور یا باعث من فی القبور یا مجری البحور یا ملین الحدید لداؤدا علیہ الصلاۃ والسلام یا رب الحسین بحق الحسین سلام ادرکنی مولا اللهم صل على محمد و آل محمد یا قائم آل محمد. صلوات سارے حضرات مل کے سن میں گناہگار حقیر فقیر دی دعا ہے مالک ملک نو زندگی تراز فرمائے ملک جلال ذل قرنین جواد براجیمن ملک افتخار دے درجات بلند ہوویں سارے وسو جتنے بیٹھے ہو سونے بیٹھے لگدے ہو ناد علی ایک بچہ بیمار ہے مولا صحت دے بڑے سونے بیٹھے لگتے ہو بڑا سونا جیا ماحول تے بیٹھے ہو حسین محلے چ نہ ہی بڑا سونا ہے حسین محل اے جنت ہے جڑا ہے حسین محل او جنت شک نہ کرے آئے میری گل تے اے جنت ہے جنت جاگیر ہے اے حسین دا گھر رے تے گھر حسین دا جنت ٹھیک ہے کوئی لمبی چوڑی مجلس چونکہ ٹائم محدود ہوندا ہے زاکرین دی کثرت بہت پرانا تعلق کافی دیر تو آنا بہنا سفر لمبا ہے اس واسطے زاکرین بھی جنت چوں نکلن واسطے دل نہیں کرے بیٹھا رہا اگلی جنت چ ہی وجنا ہے نا
اگلی جنت وچ بھجنا اتھے میں نہ پہنچیا تے کون پہنچی؟ اے فرق ہے. ورنہ میرا گھر ہے آپ جان دیو مدا تو ہو گئے. بسم اللہ. ٹھیک ہے نا بابا؟ تے مولا سلامت رکھے میرے عزیزانو. کوئی لمبی چوڑی ذاکری تانو تنگ نہیں کرنا. سیرے براہمانو عزیزانو میرے پیارے عزیز بڑے سونے سونے نوجوان ذاکر تانو معزوز فرمائے سن. تے میں ہن اتنا پڑھیا ہے جو میری ہر شے ذاکری دی الف بے بچیاں نو بھی یاد ہے. ایک نیاز مند دی حیثیت ایک ثنا خان ذاکر بن کے نہیں تے مولا دا ایک دعا گو جناب دے سامنے حاضر ہاں. دعا واسطے حاضر ہویا. لسٹ مکمل ہونی ہے اپنا نام لکھاونا. بابا امیر در ہمدانی بادشاہ مولا بچے تیرے نو جنت دے وے. مولا تیرا سایہ خاندان تے قائم رکھے. بس میرا آغاز قصیدے تو بسم اللہ بابا بسم اللہ. بچائے جو دین خدا کا, بچائے جو دین خدا کا, خدا کی لاج رکھے زبان عشق میں اس کو. اے واہ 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 چٹھی داڑی والا بابا جنتن مولا درجات بلند کے مولا عزت دے وے وسدا رکھے. ملک شعیب بابے امیر ہے دردا حکم دبئی چک مومن اللہ سنو پتر دے وے ودیاں چار دھیاں دعا کردا ہے دعا واسطے سارے آمین. کو جتھے جتھے کوئی مومن بے اولاد مولا ماتمی پتر دے وے. میرے پیر علی باجوں پڑھنا تھا میں زیادہ سے زیادہ 18 یا 20 منٹ تے رٹھے ڈھیر بیٹھے ہو. میرے پیر علی باجو ایمان ادھورا ہے. میرے پیر علی باجو ایمان شالا وسو پہ. دعا کرے آئے بابا بسم اللہ جی. کیدا سنانا یا علی یا علی علی ہر پھول دی اپنی خوشبو مولا حسین دے سونے سونے ذاکر ہر دی اپنی اپنی خوشبو. بسم اللہ یا بسو پیرے علی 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 سلام.
سلام ہے جی، میں نوکر دا سلام ہے جناب نو، جڑے باہر بیٹھے ہو تو سائیں بٹھڑے نو دعا کرو چا مولا زندگی کرے گا. پتر جی نے دشمن مار وجنی آمین تا گو جا پتر جی نے بسم اللہ ویڑے وسنے میں دعائی کر سکتا بامے اشرف خالق ہوئے انسان ادھورا ہے ادھورا نامکمل ہوں جنہاں نو ماما دیاں جھولیاں چالی نصیب ہویا ہے جنہاں ناد علی سن سن کے ماما دے دودھ پیتے نا نوکر دعا لبنا چاہندا ہر مومن تو شامل نہ ہوے حیدر او شامل نہ ہوے او قرآن ادھورا او میرے پیر علی بسم اللہ میرے بسنے میرے بسنے بسم اللہ بات ہے سلام ہے جی شامل نہ ہوے حیدر او شامل نہ ہوے حیدر او قرآن دور آگے او میرے پیر علی باجو ایمان ادھو او جلدی جلدی وڈیرے آتے ہیں اے بزرگ وہ فرمائے ہیں کہ غیرت والا بندہ چنگا ہوندا ہے بول پو رٹھے بیٹھے ہوتے منی پو بے غیرت جنت چ نہیں وجنا ٹھیک ہے جنت چ وجنا غیرت والے ہاں گل میں وڈی کر چھوڑی دے ہوں میں دسنا غیرت مند کون ہے بے غیرت کون ہے اے ونڈ چا سنو تے تھوڑا جہا مسائب تے دعا اے مرشد اللہ زندگی کرے میرے مرشد بابے امیر حیدر دی مینوں وعدہ فرید کا اے تلے گنگ چلنا ہے ایک مومن چاہ پکائیے تے پیونی دعوت میری ہے تے قسمت نال ذاکر حسین دا آ گیا ہے تے دعا کر سائیں بابا جی بسم اللہ چلو ٹور پمنے آ جی لے بھائی نہ گلی دے موڑ تے تے میں سجنے نا میں نہ بابا جی میرا دھوتو یا جبا میں اس گلی چ نہیں بجنا میں نہیں وجدا فرید کا مولا دا آزادار ہے اس خرچہ کیتا ہے اتھو ٹور پیا تھے ہوں اتنے آ کے نخرا بابا جی نخرا نہیں غیرت دا مسئلہ ہے کیویں بابا جی او میرے دشمن دا گھر ہے او دشمن دا بابا میری غیرت گوارا نہیں کردی میں تے بوے تو ٹپا میں نہیں مہندا ٹھیک ہے نا جی اچھا غیرت والا بندہ دشمن دے بوے تو نہیں ٹپدا تائی تا کرو یار
پورا تلا گنگ پورا پہاڑ بیٹھا ہے قدیمی مجلس چھوئے مجلس مرشد حبیب شاہ جی دشمن کے دا بڑا ہے نعرہ چا مارو نا نعرہ یا علی لکلاشن کوف کاٹ کے تے بوے تے تو میرے بوے تے نعرہ ماریا کیوں میں اے تو دشمن پیا بھی کہیں نہ دشمن علی تو میرے بوے تے نعرہ تینو پتا نہیں میرا بوا ہے بھائی میں تا نعرہ ماریا علی دا نام لیا ہے میں تا قرآن دا ثواب لیا ہے او سا کیا ثواب تیرے واسطے مینوں علی چنگا نوں لگدا اچھا دشمن علی ہے او سا کہتے کلاشن کوفی نے کٹھی ہے لے بھائی جی تینوں علی دا نام چنگا نہیں لگدا اسا ایتھے نہیں تے اگلے بوے تے چلے سا بولو تا صحیح پاک لگ گیا نا اے دشمن علی ہے جڑا علی دے نا تے کلاشن کوف چائی کھلوتا ہے پاک لگ گیا نا اے دشمن علی ہے ٹھیک ہے بھائی بندے دشمن ہون دے غیرت مان دیتا مان اور نہ بولے تے تکلیف میں توڑتا ہی ہو سی غیرت مان دیتا مان دشمنی ایڈی وڈی ہے جبوہ تے نانو سندا تے تواری چپ دشاؤں میں تے جڑے خوش بے تواری خوشی دشاؤں میں میں نو امیر المومن نے اندے عزت دی قسم حرامی تے بغیرت ایڈا وڈا ہے 5 لاکھ روپیہ اپنا خرچ کریں دا ہے کوٹا اوہو من چمدا ہے جتھے میرا مولا علی آیا ہے اب بول پاؤ یار بسم اللہ جناب اے نہیں ہون دے نہیں بغیرات اے ہی بغیرات بوے تے نعرہ نہیں سندا تے خرچہ کر کے میرے مولا دی جان چمدا کھلا ہے تے غیرت توڑتا ہی کر بندے دا پوتر بن کعبہ اپنا بناؤ علی دا نام نہیں سندا تے کعبے دی جند نہیں چھوڑے دا اور بے غیرت کیویں ہوندے تائی تا منبر تے فرید کا بہت بڑی مجلس وچ اعلان کر کے پیا دا ہے کھڑا قابل چوندا گے جگنا بھائی کھڑا قابل چوندا ہے ہاتھ بدی کھلوتا صرف چوندا نہیں مکان ادھور او میرے پیر آلے باجو ایمان ادھورا ہے عبادت ہو گئی 52 سال دی نوکری ہے سخیاں ہو اے بچے چوتھی نسل ہیں اے جڑے میں نے سن رہے ہیں میں پرانی تے نویں زاکری ملا کے پڑھدا اج دے دور دا قصیدہ جڑا بندہ زمانے نال نہیں چلدا اونوں زمانہ ذلیل کریندا ہے ہاں ہاں اے بھی یاد رکھیا ہے تے جیڑا بندہ بزرگاں دی وراثت بھول گیا ہے اوہی ذلیل ہوندا ہے میں قدیم جدید بھی لا کے پڑھدا اج دے دور دا قصیدہ اج کل میں اس سال تو دعا شروع کیتی ہے اے محرم تے ایک دعا دا آغاز آئے تو 45 سال پہلے بابا حبیب شاہ جی او ذاکر قبرائیں ٹر گئے میں پڑھدا اس واسطے آ کہ انہاں بچیاں نوں پتہ لگے جو بزرگ ساڈے ذاکر کیڑے مہذب اور کیڑے فقیر لوگ آئے جازا دیندے ہو جڑے بابے بیٹھے ہو بزرگاں دی چیز ہے صدقے جاواں
قائم زمانہ سرکار آوے مدتا دے مارے جندرے لہاوے قائم زمانہ تر گئے زاکر بسم اللہ بابا سرکار بزرگ دعائی پہ کریں گے بزرگ خوش ہو گئے آج چیلم پہ آئے بیٹھے ہو ملکہ چیلم منایا جیندا چیلم بہنا نہیں کر سکیا بی بی راضی ہو نے انشاءاللہ جوانی آمانو میرے بچے سرکار آوے مدتا تور گئے زاکر انشاءاللہ کوئی غم نہ دیکھو سرکار آوے میری دعائی شام علی راضی ہوگی مولا جلدی آ مولا رو رو کے دعائیں بدے مگ دے بسو پہ تلا گنگا لے مولا صدیاں گزر گئیاں ایک قوم مٹیاں تے بھائے کے ودی رون دی مولا ساڈے بابے دادے رون دے دعا منگ دے ٹر گئے ساڈیاں ماواں نانیاں دادیاں رون دیاں دعا منگ دیاں ٹر گئیاں ساڈے بچے آج بھی دعا بیٹھے میرے جوان مولا رو رو کے میرے بزرگ میرے بابے آج بھی دعا پے مگ دین مولا ہن تیاون مولا جلدی آ تاکہ ساڈی حسرت پوری ہووے جیڑے چیلم تے آئے بیٹھے حسین محل چو حسرت پیا دسے نہ کیڑی حسرت وسے جو کشالا بیری للا دی اکھ نال ویکھے اکبر دی شادی کیا تیری حسرت نہیں بس جو کشالا بیبے للا دے اکنا بی بی راضی ہو اکبر کسوگ پلو بدوے مدتا دے مارے جندرے لہاوے صدقہ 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 آؤ میری شام علی سین بی بی ایسا گناہ گاراں دا پرسا قبول کر بسم اللہ آج کی سفر حسین محل بڑی منظوری آلا مقام ہے بدعت کرے نہ جتنے بیٹھے ہو یار ایک وار جھولی جاؤ تانوں حسین دا واسطہ ہے یار جھولی جاؤ میریاں دھیاں میریاں بچیاں میریاں ماواں جتنیاں بیٹھیاں ہو تساں ہی جھولی جاؤ میرے بچے میرے جوان کرو سوال فرید کا پرانا نوکر ہے سید جھولی کیوں چوائی کرو سوال
حسین محل چ کھلو کے سر تے قرآن چا کے دعا منگنا چاہتا، تینو واسطے سخی علی دی تھی دے کھلیا والا دا، میرا رحیم کریم اللہ انہاں نوں اتنا دے ایک وار شام ضرور ون کے اپنی اکھ نال گلیاں ویکھاں جتے رول رول کے پیکی نسل بچندی صدقہ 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 اللہ شام لائے ونی شام لائے ونی ون کے او ویکھ جتے ہکے جاتے کھلو کے پندرہ آزانا سنیاں کرو سوال مالک تینو واسطے حسین دے سونے پتر دو مولا ایک وار سانو شام وکھا ون کے ویکھاویے جتے پتھر جلیں دی رہی مرشد کچھ ایو جائے دار دون دین جیڑے بندے نو نہیں بھول دے بزرگو بیٹھے ہو لوگ آدن یار ہن مر گیا دنیا تے وڈا اوکھائی چلو دکھاں تو جیند چھوڑا کی مر گیا مینو اس محل دی قسم ایو جی آدار دے اس قوم نو قبر چ نہیں بھولنا کیڑا درد ہے سناواں چا جیڑا سانو قبر چ نہیں بھولنا پرانے ذاکر مسلیاں تے بائے کے دعا لکھ کے ٹر گئے چکو لوگ آدھے باغی دی بھائنے تیری رول کے مر گئی ون شام حسین ہے شام چکو لوگ آتے آئے شاللہ جوانی آمانو او حسین ساڈی وطن تے آوے مدتا دے مارے جندرے لا آو میری شام علی بی بی صدقہ صدقہ اللہ جنت جا دے وے میرے استاد بھٹی سلطان او فرمائیں دے ہوندے این مومنا دعا منگی کر پیو مر ونجے شالا دھی جیندی ہوئے ایک مند پڑھنا ہے بڑے لوگاں سوال کیتے بابا جی بڑے لوگاں پوچھیا بھٹی فقیر اے دعا کیوں منگدا ہے بھٹی فقیر ہو کیا کیا او مومنا پیو مر ونجے پتر جائیداد تے لڑ دین دھی پاوا نہیں چھوڑے دی یا دیے بابا تیرے بعد پھر آمد مردی کوئی جانے یا اللہ جانے بابا تیرے بعد میرے پیکے بوئے بند ہو گئے ایک دعا میں بھی منگدا دھی مر ونجے شالا پیکے وس دے ہوئے بڑا سونا جتنا میرے نصیباں چے میرے آمد پور دی گل ہے ایک غریب پیوا جین دی چار دیواری کوئی نہیں گھر دی سید ایڈا غریب گھر دی دیوار کوئی نہ دھی ایڈے بخت والی
ਉਹਦੀ ਕਿਸਮਤ ਰਈਸਾਂ ਦੇ ਘਰ ਬਣ ਗਈ, ਮੁਰਬਿਆਂ ਦੇ ਮਾਲਿਕ ਬੰਗਲੇ ਕਾਰਾਂ ਕੋਠੀਆਂ ਨੌਕਰ ਧੀਆ ਵਸ ਪਈ। ਅੱਲਾ ਢੇਰ ਕਰਮ ਚ ਕੀਤਾ ਮੌਲਾ ਪੁੱਤਰ ਦੇ ਛੋੜੇ ਹੋਰ ਵਸ ਪਈ, ਵਸਦੀ ਪਈ ਨੂੰ ਮੌਤ ਆ ਗਈ, ਮੌਤ ਆ ਕੇ ਮਾਰ ਗਈ। ਪੇਕੇ ਉਹਨੇ ਗਰੀਬ ਉਹਨੇ ਫਿਰਾ ਦੀ ਦੀਵਾਰ ਨਹੀਂ ਪਿਓ ਦੀ ਦੀਵਾਰ, ਧੀ ਮਰ ਗਈ ਤਲਾ ਗੰਗਾ ਲੈ ਜਦਣ ਫਿਰਾ ਨੂੰ ਪੱਕ ਲੱਗਾ ਸਾਡੀ ਬਖਤਾਲੀ ਭੈਣ ਮਰ ਗਈ। ਸਨੀਆ ਗੱਲ ਕਿਹਾ ਤਾਂ ਮੇਰੇ ਫਣਿਓ ਕਬਰ ਖਟਾਓ ਖੁਸ਼ਲ ਦਿਓ ਕਫਨ ਨਾ ਦਿਵਿਆ, ਮੈਂ ਆਂਦਾ ਪੀਆ ਭੈਣ ਦਾ ਕਫਨ ਲਈ ਆਂਦਾ, ਕਫਨ ਮੈਂ ਆਪਣੀ ਭੈਣ ਨੂੰ ਆਪ ਆ ਦੇ ਸਾਂ। ਕਹੇ ਮਾਲਕ ਤੇ ਕੋਈ ਹੋ ਮਸਤੂਰ ਮਰੇ ਜਵਾਨਾ ਭਾਵੇਂ ਹੋਵੇ ਕੋਈ ਸ਼ਾਹਜ਼ਾ ਆਏ ਉਹਨੂੰ ਕਫਨ ਪਵੇ ਪੈ ਕੇ ਘਰ ਦੇ ਇਹ ਰਸਾਮੇ ਕੁਲ। ਜਿਹੜੇ ਪਿੰਨੀ ਬੈਠੇ ਹੋ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਇੱਕੋ ਦਾਰ ਦੁਰੂ ਆਂਦਾ ਸ਼ੀਆ ਕੂ ਕਿਹੜਾ ਦਰਦ ਮਰ ਗਈ ਸਹਾਰਾ ਉਕੂ ਕਫਨ ਸਜਾ ਤੂੰ ਪਵਾ ਨਹੀਂ ਸੰਗੀਆ ਬਾਕਿਸਾਨ ਬਿਮਾ ਸਦਕਾ ਸਦਕਾ।